دا ناں نہیں میں گھندا وچ، بس اپݨے پردیسیاں دا ناں گھن سڳدا واں، کیونکہ اے تہاکوں پتہ ہے شعر، شاعر ہے، قطعہ ہے، ݙوہڑا ہے، جیڑھی بلا ہے، اے بݨیاں تہاکوں پتہ پردیسیاں اتے پئے۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت تے ٹھیک ہے؟ میرا ناں ہے کلیم، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل حاجی صاحب 507۔ ویورز، اڄ دی جیڑھی ویڈیو، اڄ دی ویڈیو ہے میݙے اپݨے کم دی، ٻاہروں دے کم ہے۔ اڄ میݙا کم ٻاہروں آ ڳیا وے۔ اڳے میں اندروں کریندا ہم، اڄ میݙا کم ٻاہروں آ ڳیا وے۔ تے او اڄ کم میݙا ٻاہروں کیویں آ ڳیا، چلو میں شیئر کریندا ہاں، تہاکوں پچھوں نظر آندیاں پئین ٻکریاں۔ تے اے کم ہے میݙا، تے میں ٻکریاں کوں اڄ ٻاہروں چھڑی ودا ہاں۔ اونویں میں ٻکریاں کوں اندروں چھڑیندا ہم اڳے پچھے، اڄ میں ٻکریاں کوں ٻاہروں کڈھ آیا ہاں۔ تے ٻاہروں کڈھ آوݨ دی کیا ریزن ہے، کیا وجوہات ہے، اے ݙسیندے ہیں۔ ویڈیو دے وچ جڑے رہو میݙی ویڈیو نال۔ تے میݙی ویڈیو شروع کرݨ نال پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کرݨ، ولا کریندے پئے ویڈیو شروع۔ جی ویورز، آ ڳئے ہیں ٻاہروں، تے ٻاہروں اے تہاکوں ٻکریاں نظر آندیاں پیاں ہوسن، انہیں ٻکریاں کوں ودے ہیں چھیڑی۔ تے انہیں دی کیا وجوہات ہے، ٻاہروں کیڑھی وجہ کولوں کڈھ آیا ہیں، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ ماحول بالکل ہی، میں سڑک دے اُتے آیا کھڑا ہاں، اے ݙیکھو اے سڑک کے نال۔ تے اے ٻکریاں ودیاں پیاں۔ ویورز، انہیں کوں ٻاہروں آنݨ دی وجہ اے ہے کہ مزرعے دے اندروں جیڑھیاں ہن نا کھجیاں چھوٹیاں چھوٹیاں، انہیں کھجیاں دے ٻوہارے کھاندیاں ہن ٻکریاں۔ میں آکھے لگا ݙتے ہم، محنت کیتی ہم، سارا کجھ کیتے ہم، ولا اے کھا ونڄن ٻکریاں تے میکوں کیا فائدہ آیا لگا ݙیوݨ دا؟ او پیا منڈھوں لگا ہی نہ ݙیوے بندہ۔ تے اے ہیں وجہ کولوں میں انہیں ٻکریاں کوں کڈھ آیا ہاں ٻاہروں۔ ٻاہروں اے تساں ݙیہدے پیو ماحول، کیہو جی ماحول بݨیا کھڑا ہے ماشاءاللہ۔ بارش وی آئی ہے تھوڑی جی پہلے دیر، تھوڑی جی بارش آئی ہے۔ تے اوں توں بعد پچھے میں ٻکریاں کوں کڈھ آیا ٻاہروں۔ میں آکھیا اڄ ٻکریاں وی انجوائے کرن تے میں تے میݙے ویور وی انجوائے کرن میݙی ویڈیو دے نال نال۔ تے خیر، سعودی کوں وی پتہ کائنی جو میں کیݙے گھن آیا ٻکریاں کوں۔ اللہ خیر کرے۔ انہیں کوں اتھائیں گھنٹہ کھن کھڑیندے ہیں تے گھنٹے کھن دے بعد ول پچھے انہیں کوں اڳوں گھن ویسوں، او گیٹ دے سامݨے۔ جݙوں سعودی آوݨے، تاکہ سعودی کوں وی پتہ لڳ ونڄے بھلی ہا جوان ٻکریاں کوں ٻاہروں کڈھی ودے، جوان ٻاہروں ہے اڄ۔ اے ݙیکھو، ویورز ݙیکھ سڳدے ہو ٻکریاں پریں تے ڄلدے ہیں انہاں دے نال۔ تے گھاہ اتنا کائنی، ہالی پہلی دیہاڑ ہے، ٻاہروں کڈھ آیا ہاں، کھاندیاں کائنی پیاں اتنا گھاہ۔ تے اے ہیلاں ہن برسین دیاں تاں تلے گھاہ دیاں، اتھاں تلا گھاہ ہے جیڑھا اے سکا پئے۔ باقی اے جیڑھے ٻوٹے ہن نا چھوٹے چھوٹے، انہیں کوں اے کھاندیاں ودیاں تھوڑا تھوڑا، کیونکہ پہلی دیہاڑ ہے اڄ، انہاں کوں اتنا سمجھ کائنی کہ اساں گھاہ ٻاہروں کھاوݨا ہے ایہو۔ اے آہدن ٻیلی اساں ول واپسی ول ویسوں، ساکوں ولا برسین سٹیسی۔ برسین تے میں انہاں کوں نہیں سٹݨی ہݨ۔ برسین کولوں تاں پیا۔ برسین ہے مہانگی ویورز، تہاکوں پتہ ہے اے پردیس ہے، اتھاں ہک دا پاکستان اچ 70 ڳݨیندے، 70، ہݨ ودھ ڳئے میݙے خیال 75 ہے، ایویں کسے آیا ودے۔ تے بس ساݙے پاکستان اچ ہی مہنگائی گھٹاوے اللہ پاک۔ تے ساݙے حکمران ہن جیڑھے، انہاں کوں وی اللہ سئیں اساں عوام پاکستان دے بارے سوچݨ دی توفیق عطا فرماوے کہ اتنا مہنگائی نہ کروں۔ اے ݙیکھو ویورز، مہنگائی وی کرن ساݙے حکمران پاکستان دے جیڑھے ٻیٹھن، بھلا اس توں بعد قرضہ وی پاکستان دا سݨویندن کہ اساں اتنا قرضہ ݙیوݨا ہے۔ بھلا قرضہ سݨوا کریں، بھلا اتوں قرضہ چا وی گھندن۔ اے ساݙے پاکستان دے حالات ہن ویور۔ بس اساں ہوئی وجہ کولوں ٻاہروں آئے ودے ہیں پردیس، تہاکوں پتہ ہے اساں پاکستانی جیڑھے ہیں اکثراتر ودے رلدے ہیں اتھاں۔ جیویں کہ ہݨ میں تہاکوں اپݨی کہاݨی سݨاواں، جیویں میں وداں پیا، میکوں تساں ݙیکھ سڳدے ہو نا، میں جیویں وداں پیا ایویں ہی ٻئے وی پاکستانی ودن تھئے۔ بس کم ہووے نہ ہووے، گھر خرچہ بھیڄݨے، گھر آلیاں خرچہ منگݨے۔ مینہ ہووے، جھڑ ہووے، ہووے کوئی ہوا وے، ساکوں تاں کم تے جاوݨا پوندا اے، ساکوں تاں کم تے جاوݨا پوندا اے۔ کم ہووے یا نہ ہووے، ساکوں تاں گھر دو خرچہ ݙیوݨا پوندا اے۔ ساکوں تاں گھر دو خرچہ ݙیوݨا پوندا ہے۔ کم ہووے یا نہ ہووے، گھر تاں خرچہ ݙیوݨا ہے۔ اے ویور ساݙے پاکستان دے حالات آ ڳئے ہن۔ اللہ پاک کرم کرے اساں پاکستانیاں تے تے ساݙے پاکستان ملک دے اتے۔ ساݙے پاکستان، ساݙے پاکستانی ویسے تے اول نمبر ہن۔ میں خاص طور اپݨے سرائیکیاں دی ڳالھ کریندا پیا واں۔ ساݙے سرائیکی جیڑھے نا، او ہر کم دے وچ پہلا نمبر گھندن۔ ہر کم دے وچ پہلا نمبر۔ ݙیکھو ویور، اتھاں ہݨ پردیس دے وچ آئے ودن نا پاکستانی، ساݙے اپݨے سرائیکی ہے۔ او اتھاں وݙے توں وݙا اوکھا کم کر گھندن۔ اتھاں وݙے توں وݙا اوکھا کم کر گھندن ویور۔ اتھاں پاکستان وچ اگر انہاں کوں ایہو جی کم ݙتا ونڄے تاں او آہدن اے اوکھا کم ہے۔ او کیڑھی وجہ کولوں آہدن اوکھا کم ہے؟ کیونکہ ویور اتھاں ڈبل پیسہ ملدا ہے، اتھاں پیسہ کائنی۔ اتھاں ڈبل تے ڈبل، سنگل ہی پورا نہیں ملدا۔ ایں وجہ کولوں اتھاں اوکھے توں اوکھا کم بندے کر گھندن، پردیسی جیڑھے ساݙے اپݨے ودن نا۔ جی ویور، ساݙے پاکستانی جیڑھے خاص طور سرائیکی بھرا ودن نا میݙے، او پاکستان دے حالاتاں دی وجہ کولوں ٻاہروں آئے ودن۔ باقی انہیں کوں کوئی خوشی کائنی۔ اے اپݨے ٻال ٻچے چھوڑ، اپݨا وطن چھوڑ پردیس آون۔ اتھاں اوکھے توں اوکھا کم کرن۔ کہیں کوں خوشی ہے ویور؟ نہ، کوئی نہ۔ چلو ولا تہاکوں میں سݨا ݙیواں ہے کیویں ہے۔ ہک سرا ویندا، کہیں دا ناں نہیں میں گھندا وچ۔ بس اپݨے پردیسیاں دا ناں گھن سڳدا واں، کیونکہ اے تہاکوں پتہ ہے شعر، شاعر ہے، قطعہ ہے، ݙوہڑا ہے، جیڑھی بلا ہے، اے بݨیاں تہاکوں پتہ پردیسیاں اتے پئے۔ تے اوں آکھیے کدی اساں وی وطن تے وسدے ہسے، اتے اپݨا پورا راج ہئی۔ نہ کسے بندے اتے تک پوندی، انج بخت میݙا محتاج ہئی۔ ہکو سڄݨ وی شہر اڄاڑیا ہئی، جیڑھا وسدا بھرم دا شہر ہئی۔ اڄ تاں خود وی درد سوالی ہیں، کدی جڳ منگدا امداد ہئی۔ جی ویور، اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید کرنا میݙے شعر وی چھوٹے چھوٹے جیڑھے میں نویں تہاکوں سݨوائن می، اے وی تہاکوں پسند آئے ہوسن۔ تے ویڈیو وی امید کرنا میݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہو تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرنا۔ تے ولا ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔